السيد مسعودان يوسف، رئيس قسم المالية والصفقات العمومية لدى مديرية الخدمات الجامعية بجاية. لنا شرف عظيم أن لبينا الدعوة، وهذه في إطار تبادل الخبرات بين مديريتي الخدمات الجامعية تيزي وزو وبين خدمات الجامعية بجاية. خلال هذه الزيارة ومما لاحظناه أن هناك تحسن في تقديم الوجبات، وهناك حرص شديد من المدير ومن مدير خدمات الجامعية تيزي وزو. هذا كله يندرج في خدمة الطلبة وفي تحسين تقديم الوجبات إليهم. Je tiens à remercier aussi la visite de la délégation de la Doula Béjaïa, dans le cadre toujours d'échanges entre nous, à l'occasion du mois de carême. Donc, الحمد لله, ils nous ont félicités pour notre engagement et notre responsabilité pour la préparation des repas du mois de carême. السلام عليكم، بنعتو نسمة، رئيسة قسم المراقبة والتنسيق. اليوم رانا هنا في ولاية تيزي وزو، وبالضبط في مديرية الخدمات الجامعية تيزي وزو وسط، في إطار توصيات السيد المدير العام للديوان الوطني للخدمات. حنا رانا هنا باش نشوفوا التكفل الأمثل بالطلبة في الشهر الفضيل، في رمضان، فيما يتعلق بالوجبات المقدمة والنمط المعيشي تاعهم هنا في الإقامة. غير ما شاء الله، que ce soit في الصعيد، على الصعيد نوعية الوجبات المقدمة، ولا على صعيد الطاقم اللي راهو يسهر على تنظيم هذا تقديم الوجبات، والله غير ما شاء الله.